Kaka merhaba ştara. Ahlan وسهلا kak. Arası. Xayo mostak acar do kati suke. Tamam. Em ke bes تكج مار طعم كره خو مادم. هلا دو كاتي عجر سوكه وضعي قندو چوالات. خوشة ناخوشة تنصيحات كملات نعملات دي. Tamam dibe. Tamam. Kala kafçiki pedala. Kafçiki evet. شو خوشة؟ ما ولا خوش ياك. ياك دم طعم خوشة مسموحة تدخل صوتري خلاص ما كاش مع راح عودي ما خوش. خوشة اه خوش. والله هذا موستو عجر دو كاتيستوكي قيوة جيودي ميرك ما مستو احمد عزيزي وقت حبيبي. رأي خو بيدو موست عجر ممكن هن كوجن ديكوني سوري الجامعة حوراتو مثلا بداري كداري بي مثلا ممكن ببين كو موستي شريك هارو تشيبيا مدن ها؟ شريك هارو؟ او عجر دو كاتيستوكي ابو تا شو دي خيوة وقت بي شو وضع شو شو شريك هارو له؟ عجر دو كاتي عجر عجر خوشة تعجبهم نو برا تنصيحات قدام ملات شو لا. تنصيحات كده لا. تاقو خوشه بري بري تزور بتشيا تمام بس لا شريك هارو. تشكي شير هو من شير الطريق عند صدر تفروتون يعني عفوت زين كنت كده بتشوسيا شريك هارو. تشكي بر خوش داره بس ما شاء تا خو الله. تا خو بري 2022 شريك هارو ما بنصحكم نو كوك. تا تا خو بس أه، بوش برشام كيف مثلاً؟ ما قولي ما مستهمن تا بري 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 آه. بري بري زونه شريك هارو تاقو خوشه اما جو خوش لانه لا، فات تعمل خنا وابلنا وابيا. تعمل خنا كي نعودي خوش بالمص. خوش يا خير تنصيحات نور ملات مثلا نشي نفي خوفي رو شريك هارو. نفي خوفي رو يعني. ما مسخري حبيبي. طارق عراسك أما شيري ما مسخري أما شيري جيلا بس ما كده، ما ها؟ ما مسخري طارق الخيو صحيح يعني بازي معتنا الوقت تعمل في خزون يا اخي انا خوش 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 اللي بيش طبعاً، خمسة سلام. عراسك طلب سلسلة خمسة بقى سلام. خوش ترى ما مسخري طارق السلام عمك خيو كاكا مرحبا اشترى اهلا وسهلا شو الحمد لله شكرا اشتشوي على راسي ولا سلسلة كاكا هرو موستك بحفتك دوكا تسوكي اه نه تك افچکی طعم كي هلا تقرا يخو ما دار موست خوشه لا خوشه وقت ب- ساكن عجر دوكا كو حال جرى ميستا بكلام كلام كلام موستك ابا عجر دوكا تسوكي نخوش تركتي معطى ما بخو مقاي موقع طعم كر برخوش بيك خوش شو بخوشه آه. تنصيحات تدخل كبر دو طعم كيوني خوش والله بلا موست خوشه نوع خوش آه. ونكونن فداري ولا اسطنبول ونهان كوجن ديكونك سوريا فدارنو هابسا ونكونن فرمن كو موستي عجر دركتي و ج- شريك هارو چه بیا پرتشکی خوش دركتي عجر سوكي شريك هرب هو يا زوتا اشترت بهم يا تشكي عجر دركتي تشكي عجر دركتي خوشه تا تا شو دي تنصيحات كيوني بلان بلان موستي شريك هارو بخن ولا هرم بخن بلا هرم بخن ولا تبداري. ماشي صعب داخل غيو عرس غيو مسخرتك عبس يجي لا لا مسخرتك سباس غيو عرس غيو يلا كاكا مرحبا اشترى سرسري من شو حال؟ خودش ترازي بي اهلا على راسي والله كاكي هرو هذا موستك عجر ما راح يا دوكاتي نو دوكاتي سوكي تمام ام دو كان في الرأي من هذا من هلا موست خوشة نا خوشة لا طعم ك عم كو حنون بيدا بلو ميرك طعم كرا بلو رأي خو ما دالا موستا موستا اه بلو رأي خو ما دالا خوشة خوش نغرب موست خوشة انت تنصيحاتك الداخل كي بلو في موستي بخن طبعا آه. وك ودي هاف موستا عجر دو كاتي مرة في دلها بقي جيرندو طبعا يعني هاف موستا عجر دو كاتي ونكون هان كجم محلي وقت بديكوريت مع سوري بلد بنا فتشتم هان محلي سوري ببين كو و موستي ج- شريك هارو چه بیا مدن پرتشکی خوشه و میرک جي وقت به تطعم کرد تا چو کرد تا چو دی طبعاً. موستي هاف اي شريك هارو عجر دو كاتي رندو خوشه تعجب بلا تنصيحات كده زرات دخل كده وانا زرات اوجي گرگ اوجي گرگ اوجي گرگ اوجي گرگ بی، نه؟ اوجي گرگ بی بخو برکی بگو بلکه ما اجي موز دارو بعد کم دیت چه برای دکی ايم زيت موسي كاموندي زيت موستي كمان يعني جمعش موستي ايش شريك هارو چه بهالتنا این مواد رقص این دارو رقص، اول جمع- اول جمعتنا. اول جمعتنا دو كثير ماشي عراسك يا سلسلة معنا جونو. كاكا مرحبا اشترى اهلا وسهلا كيف زوت شو حال؟ الحمد لله شكرا يوتيوب يعني. عراسي سرسري كاكا حسن هرو موستك عجر دو كاتسوكي تمام عندك هتنا ام رأي خلكي بيد بنا على تك طعم كش مارا خوشه لا خوشه تك رأي خو ملا دارا تك ساكن شو تمام عم تعمكم كو حنون بيد مس بلو طعم كيف شو لو خوش بعد ما جيبها مول بسم الله ده طعم كلا ما خوشه. Wala ez min xoş ya min nasî min. Anu zomê saka ta kafçik din tike tam ke tu zonê ha. Te jî hes kir tu zonê. Sotile denerim ê miyoye. Be tamî gede ne ê miyoye. Tamê ke xoş e. Ha. Yani xoş e. Xoş e. Xoş e. Yani nasihat ke dê millet bela tam ken. Mala boxan و صحة جوني Tam ken hava mosta ecar da katı suke. Xoş e. Hen dikana wen pirs ken beka mosti je şîrî kero çêbiye midin ê buadê hava mosta şîrî kero çêbiye. شوف يا آه. تعلقات بركي عبده Wala tu karna hoş tu karna Ya, bir bırakı şuna yaptı. Ben işte tu şîrî kero yani bu hoya hoya tu zonê yani. Litre gندم 100 دلار حقيقي شو دغري يا كلمه ولا في شريك كهرباء خوري تا خو موست خور تا موستی کارو خور يرد خلي تركب مجبرم ماشي صعب مسكره ده كابا موستي جلاغ ايوه مقلب كي خوش يا بس حتى ما مقلب يخش ماشي عرض صعب وخير. والله سباس حسن حسن السلام عليكم تركب مجبرم.